4 أعوام وأنا منتظر القرب منه، يا حنين يا حنين على من خاب ظنه، خاب ظني باللي كان ظنهم ركوني، كنت أظن القرب منه وسط جنه، ما دريت إني في النهاية أعاني، قد سحب قلبي وحطه وسط سجنه، وابتعد عني بدون ما عاد يراني، قطع عن قلبي وسبب ألف ونه، ما دريت هو جهل ولا قصد عاني، خانني براء من صور سنه، صدق الحساد عني في ثواني، كيف يسوي دام والقهر منه، صرت أنا محتار والحقد الشواني. 4 أعوام وأنا منتظر القرب منه، ما حكيت كلمة ولا ينطق لساني، وبعد هذا الوقت حطاني بمحنه، حطم أحلامي مع كل الأماني، ما توقعت الكلام دي قال عنه، قد الخطبة وبالنار قد كواني، ما توقعت الكلام دي قال عنه، قد الخطبة وبالنار قد كواني، وقد خالف الوعد وكل خاب ظنه، خاب ظني فيه ذاك الأناني، قد خالف الوعد وكل خاب ظنه، خاب ظني فيه ذاك الأناني، دامه نوى يبعد وجاه الأمر منه، بنساه أنا وارتاح باقي زماني، خلاص أنا بنساه وما عاد حنه، وبعد هذا اليوم ما عاد يراني، لو عاد يجي بالذهب على قدر وزنه، واللي يجي لي قصر و4 مباني، خلاص بعدك صار واجب وفهنه، ما عاد لك في القلب حب وحناني، القلب صار مكسور وازداد حزنه، وكسر الخواطر اركس الصياني، القلب صار مكسور وازداد حزنه، وكسر الخواطر اركسر الصياني، ما انكسر ما عاد يرجع له وزنه، ما ينفع الدكتور ولا قلب ثاني، باوكل الرحمن بيني وبينه، با ينصف المظلوم من ما يعاني، باوكل الرحمن ما بيني وبينه، با ينصف المظلوم من ما يعاني. وسلامتكم.